السلام عليڪم معزز خواتين و حضرات، مان آهيان سهراب سومرو ۽ اوهان ڏسي رهيا آهيو ڌرتي ٽي وي جو brand new show three idiots. اڄ ٿري ايڊيٽس ۾ تمام بهترين اسان وٽ گيسٽ ايندا ۽ ناظرين توهان کي جيئن ته خبر آهي ته پاڪستان ۾ اڄڪلهه جيڪا حڪومت هلي رهي آهي ان حڪومت جي ڪري غريب ته آهن ئي آهن پريشان، جيڪي هر حڪومت ۾ پريشان هوندا آهن، انهن سان گڏ امير به پريشان آهن، خاص ڪري ڪاروباري ماڻهو ته تمام گهڻو پريشان ٿي ويا آهن، ايترا انهن تي ٽيڪسز لڳا آهن ۽ ڪاروبار انهن کي ڪرڻ ڏنو ٿو وڃي. گذريل سال لاڪ ڊائون جي ڪري ڪاروباري ماڻهن کي ڏاڍو وڏو نقصان ٿيو، بلڪه هر ماڻهوء کي نقصان ٿيو، ڀلي اهو ريڙهي هلائيندڙ هجي يا مزدوري ڪندڙ هجي يا وڏي ۾ وڏو بزنس مين هجي، سڀني کي لاس ٿيو. هن سال الله سائين کان دعا آهي ته ڪو اهڙو لاس نه ٿئي، پر الله سائين اهڙي حڪومت اسان کي ڏني آهي جيڪا ته ان جي ڪري تمام گهڻو لاس ٿيو آهي خاص ڪري ڪاروباري ماڻهن جو. اڄ اسان وٽ به ٿري ايڊيٽس ۾ ٻه ايڊيٽس منهنجو مطلب آهي ته ٻه ڪاروباري شخصيتون اسان گهرايون آهن پنهنجي هن شو ۾ انهن کان پڇڻ جي لاء ته انهن جو ڪهڙو ڪاروبار آهي، انهن کي ڪيترو لاس ٿيو آهي، هن سال ڪهڙيون انهن جون ايڪسپيڪٽيشن آهن ڪاروبار جي حوالي سان ته پنهنجي ڪاروبار کي وڌائيندا اڃا يا بند ڪندا يا ختم ڪندا، ڇا سوچيندا مستقبل جي باري ۾. ته شو جي شروعات ڪيون ٿا ۽ اوهان جي ڀرپور تاڙين ۾ اچن ٿا ٻه بزنس مينز. اچو سائين. السلام عليڪم sir. Sir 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 how are you? Fine thank you. Just good evening, good morning and good night. Thank you. ڦٽي منهن. سر ڇا حال آ؟ خوش خير؟ ٺيڪ آ. ويهو سر. سر سر مان هيڏو ويهندم تان هيڏو ويهو. بزنس مين آهيو تان، تان کي پروگرام ۾ welcome ڪيون ٿا. ماشاءالله آهيو بزنس مين تان، لڳو نٿا الائي ڇو. مطلب لڪ وائيز مطلب لڳو نٿا ته تان بزنس مين آهيو. لڳو ٿا. معنيٰ تان وار تهان جا ائين آهن، اهو فيشن آ تهان جو يا ٽائيم نٿو ملي ٺاراهڻ جو؟ سچي پچ ته ٽائيم نٿو ملي، ٻيو ته اسان جيڪو آهي ته جيڪو بس جي مٿان تري آيم ته وار ائين ٿي ويا آهن. ڪنهن جي مٿان چڙهي آيا؟ بس جي مٿان تري آيا. بدڪ جي مٿان؟ ها ته ڏاڍي خراب ٿي پئي اوچتي. بدڪ جي مٿان ڪيئن چڙهي آيا؟ توهان کي ڇا ٿو ٿئي سائين؟ اڇا کليو اهو توهان به بزنس مين آهيو؟ جي. اهو ڇا؟ جي. اهو ايڏو دير سان نيٽ ورڪ ٿا پڪڙيو توهان ڀلا؟ پرابلم آ. ڳالهائڻ ۾ پرابلم آ. اکين ۾ به ڪو پرابلم اٿو يا بليڪ توهان چشمو پايا آهيو سن گلاسز؟ نه ٺيڪ آ. اکيون صحيح آهن توهان جون؟ بلڪل. نه مطلب چشمو توهان اهڙو پائي ويٺا آهيو نه باقاعده توهان بلڊر مافيا پيا لڳو ائين. بلڪل ائين ئي آ. اهو به آهيو؟ اڇا سائين توهان جو ڪاروبار ڪهڙو آ مطلب سائين مونکي کيپ ۾ تي جو ٿارتا آهن. ڇا بزنس آ توهان جو؟ کارڪا. ڇا؟ کارڪا. کارڪون. ها. کارڪون. کارڪون. اهو وڪڻندا آهيو يا لاهيندا آهيو کجيء تان؟ ايڪسپورٽ امپورٽ ٿيندو آ جهازن ۾ ٿيندو آ ان جي ڪري اسان هاڻي رمضان شريف اچي ٿو نه پوء ڏوتا ۽ ڏند ڏوتا. ڏوتا؟ ڏوتا اهي جيڪي هوندا آهن نه ٿڌين ۾. کجيء تان ڏوڪا لاهيندا آهيو توهان؟ ڌنارا ڇا؟ کجي. اڇا کجيء تان ڏوڪا لاهيندا هئو پوء کارڪون ڪري ڇونهارا ڪري پوء وڪڻندا هئو. ان ۾ تئي ۾ وجهي باهه ٻاري ڪري ان کي متي متي متائي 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 ڪري. مٽائيندا آهيو پوء وري. ان رنگ مٽائيندا آهيون ان کي وري پوء چئون اسان چوندا آهيون ڏوتو يا ڏوتو. ڇا ڏوتو يا ڇونهالو. اڇا اڇا. ها ڇونهالو پوء ان مان اهو ٿيندو ويندو آهي پوء ان ڪري. اهو ماشاءالله سٺو بزنس آهي ڏاڍو زبردست. ڏاڍو زبردست. ان ۾ توهان کي نقصان به ٿيو ڇا گذريل سال؟ آء ويڪ ناس مطلب نه اٿس تڏهن نه خبر نه پئي آهي ته نقصان ٿيو آهي پنهنجو ڪم آهي پنهنجو تختيون هونديون آهن انهن ۾ اچون وڃون ٿا ۽ ان سان ٻار لطين چيو ته اسان ايڏو ٻار معنيٰ آمريڪا ۾ لنڊن ۾ جيڪو آهي سوئٽزرلينڊ ۾ ايڏيون ٿارتيون هلن ٿيون. ٿارتون؟ ها ٿارتون نه کارڪون ٿڌيون کارڪون. سائين توهان جو ڇا جو ڪاروبار آهي توهان جي ڪاروبار تي ڪهڙو اثر پيو؟ Sir good question good question sir. Sir I am actually ڪاروبار ايڪسپورٽ امپورٽ. ڇا ايڪسپورٽ ڪندا آهيو ڇا امپورٽ ڪندا آهيو؟ ڪتا. توهان. ڪتا. نه سائين توهان کي ناهي ته هن ڇو ٿا چئو. مونکي ته نه مونکي ته هي به بزنس مين آهي. اها ڳالهه نه ڪيو توهان مان هيئن طرح چيو اهو ڏس غلط آ ٿورو خيال ڪيو. سوري ايڪچولي شايد جيڪو ڪاروبار آ. ڪهڙو ڪاروبار آ؟ ڪتا. وري مونکي ٿا چئو. رڍون ٺاهي. تي ڪري هي ڇا آهي يار. گڏا. You are business show جو هوسٽ آهيان پوري دنيا ڏسي ٿي توهان مونکي چوندا ته ڪتا. سوري سوري ڪتا ايڪسپورٽ ڪري ٻڌاء نه لوسي ڇا ٿيندو آهي. معنيٰ ڇا ڇا ايڪسپورٽ ڪندا آهيو ڇا امپورٽ ڪندا آهيو؟ ڪتا رڍون ٺاهي. ڪتن کي رڍون ڪيئن ٺاهيندا آهيو؟ ٻاهر ايڪسپورٽ ڪندا آهيون. ايڪسپورٽ ڪندا. ۽ گڏهه گڏهه زيبرا. بابا چانهه ڏي بزنس مين اسان جا گيسٽ آيا آهن چانهه ڏي. ها ايڪسپورٽ ڪندا آهيون. هي ڇا توکي نٿا لڳن ڇا؟ ته پنهنجو اٿو پاليو اٿو هٿ جو ٺارايو اٿو هي همراهه. ٻولي صحيح ٿي وئي. هي ڇا ڪندو آ؟ زبان صحيح ٿي وئي ڇا تائين؟ 50 100 ڏنو مان هي دت. ڇا هيئن ڪئي ته ڇا ٿيو ڇا سائين؟ بيماني سڄي ڪرپشن. ڇا جي ڪرپشن؟ ڪهڙي ڪرپشن؟ چانهه 200 رپيا ڏني سو هي آئي آ. يار پادر هندو مان ته وڃ دان ٿ جا هيڏي پيا تو رات دماغ خراب. بابا چانهه ته فل ڪپ کڻي اچو ها ڇا کڻي صحيح صحيح ها صحيح. ڇا ٿو ڏسين؟ ڇا آهي ٻيا ته هر ڏسو ٿا سائين توهان ڪم جي ڳالهه اسان کي ايترو ٽائيم نه آهي وري اسان کي وري ٻي هنڌ به وڃڻو. توهان جو ڇا جو ڪاروبار آهي؟ ڇا جيڪو توتل توکي چوڻو آهي ته چئي جان ڇڏا نه ڦتڪي ڦتڪي مون. پيٽس جو ڪاروبار آهي توهان جو؟ فلو. ڇا؟ سر دراصل ڪاروبار اهو آهي جو ڪتا جيڪي آهن اهي رڍون ٺاهي ڪري ٻاهر موڪليندا آهيون ۽ گڏهه جيڪي آهن اهي اسان ان کي زيبرا ٺاهي ڪري ايڪسپورٽ ڪندا آهيون ٻاهر زيبرا ٿي ويندا آهن ۽ ڪتا جيڪي آهن اهي رڍون ٺاهي ٻڪريون ٺاهي اسان ٻاهر موڪليندا آهيون اهو ڪاروبار آهي. اهو ڪاروبار. اڇا مطلب پيٽس جو ڪاروبار توهان پالتو جانور جيڪي آهن اهي توهان ايڪسپورٽ امپورٽ ڪندا آهيو. يس. اڇا. اصل ۾ ڇا آهي نه ته اهي ماڻهن ۾ اهي شيون هلن ٿيون اڄڪلهه ماڻهو ڏسن ٿا. اڇا. ها پوء ان ٽيمپو وساري ويو سائين توهان. سائين؟ ٽيمپو وساري. نه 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 مان اها ڳالهه توهان کي ٻڌايان ٽيمپي جي ڳالهه نه آهي. ڪڏهن صحيح ٿا ڳالهايو ڪڏهن ٻاتو ٿي ٿا ڳالهايو. سائين بچپن کان ائين ئي آ تنهن مهل تيئن آ تنهن مهل تيئن آ ڇا ته اٽڪي ٿي نه زبان. اڇا. ها ان جي ڪري. زبان ڪٿي ٿي اٽڪي؟ سوري اهو ته ڪلام ٿي ويو آهي يار ته منهنجو هيء ڪنهن مهل ڪيئن ته ڪنهن مهل ڪيئن. اهو ته ڪيئن نه سائين هي تيئن ٿو چئي. ته مان تيئن ٿو چوان. هي چئي ٿو تيئن. ها تيئن. تيئن ۾ فرق آ ڪيئن ۾ نه. سائين هڪ دفعو مان سچي ٻڌايو منهنجو ڀاء آهي برياني جي ديڳيون پچائيندو آهي. توهان جو ڀاء آهي؟ ها. ننڍو ڀاء آهي؟ ننڍو آهي مون کان. گهڻا ڀائر آهيو؟ ٻه. وڏو آ ننڍو آ؟ مون کان ننڍو آ مان چيم مان وڏو آ. توهان وڏا آهيو؟ ها. پهريان توهان ڄايا اهو ڄايو؟ مان وڏو آهيان. هو ننڍو آ؟ ها هي ننڍو آ. ڪيترو ننڍو آ معنيٰ؟ هيترو. پيش ٿو آڻي. سمجهه ۾ نٿو اچي ڇا؟ ڇو ٿو چريو ڄاڻين؟ وگ پاتل توکي دماغ جي ڳالهه نٿو اچي. مان چوان ٿو مان وڏو آهيان وڏو آهيان. تون مذاق ٿي سر چريو ٿو دماغ ته ها ته وج پري ٿي ٿيو تار. سوري. وگ ڇو لاهي ڇڏي ٿا؟ دماغ ٿو ڪري يار. سر دماغ ته توهان جو گرم ٿيندو سائين هيلميٽ تي توهان وگ پاتي آ. ڀاء آ ته ڀاء آ ننڍو آ يا وڏو آ تيترو آ تيترو آ مان توکي چوان ٿو ايترو آ. سر ايترو وڏو آ يار. نه ننڍڙو ٻار هوندو نه. هروڀرو ڪمال جي ڳالهه ڪري ٿو هي اسان سر. سائين ڇا ٿا ڪيو بزنس مين آهيو. سوري. هڪ توهان سوري. مون کي خبر نه وگ پاتل آهي مان سمجهان پيو اصلي وار آهن. نه سائين هي مطلب ته وري ٻاهر آمريڪا ۾ ويندا آهيون ته هي معنيٰ. اڇا ڪير توهان جو ننڍو ڀاء ويندو آهي؟ ها ننڍو ڀاء هوندو آهي. اهو ننڍو ڀاء آمريڪا ويندو آهي؟ ها. چانهه پيئندين ڀلا ٻه ٽي منٽ. چانهه توهان پيئندؤ يا توهان جو ننڍو ڀاء پيئندو؟ سر. سائين ڪنٽرول ڪيان ٿو سوال به عجيب ٿو ڪري جڏهن چئون ٿا I M two brother ها ته تيترو ننڍو آ تيترو ننڍو آ اڙي جيترو ايترو ته نه هوندو نه برياني جون ديڳيون ٿو تپائي هڪ دفعو ديڳ تپائي پيو اهو منهنجو ڀاء لعنتي ري ٻڌي ڇو نٿو تون يار عجيب ماڻهو آ. سر ماء your language. ها. ڇا آهي؟ ڪجهه نه آهي يار هي. نه توهان لعنتير جو چيو نه ته ان تي هي اچي ويو. ها پوء ان جي ڪري مان اصل ۾ ڇا آهي ته اهو ديڳيون پئي کپائي پيو پوء ان ۾ چانورن ۾ زردو ٺاهي پيو. ديڳين ۾؟ ها زردو جو چانورن ٺاهي. ۾ زردو پيو ٺاهي. زردو ٺهندو ئي چانورن سان. ها اهو ته چوان ٿو نه ان سان ٺهندو اهو ڇا آهي. ديڳيون پچائڻ جو ڪم ڪندو آهي؟ ها ديڳين جو. هي ڇا هي پاني دا وٿي دا ترائي تي. اصل ۾ هي ٿورو پيون آ بس هن کي ٿورو بدتميز آ. بابا 2 منٽ ويهه. بابا چانهه ڏني نه تون چانهه ڏني نه بس ٺيڪ آ. چانهه مان نه ڪاٿي پيتي آ مان چانهه نه پيتي آ 150 ڏنو آ يار خدا جي مار ته. سائين هاڻي ائين ته نه ڪيو نه توهان ڇو ڏيندؤ پئسا سائين اسان. سوري ايڏي ڪمي توکي 100 رپيو ڏنو آ بوس. توهان ڇو ڏنو هن کي سائين اسان ڇو ڏنو توهان هن کي پئسا اسان چانهه پياريو آ توهان کي. توهان به خوش ٿي ڪري بوس. سر يار سوري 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 چريو ٿي نه سوري سوري هي چماٽ هڻي ڪري پوءِ 100 رپيا ڏئي ٿا ڇڏيو. سوري سائين ڳالهه ٻڌو نه اصل ۾ مان چوان ٿو جي جي ته اسان جو اهو ڪاروبار هميشه کان ٿي ازل کان ٿي شروع کان ٿي هلي ٿو. ڪهڙو سائين؟ اهو کاتن جو بريانيءَ جو پنهنجون ديڳيون پتائيندا آهيون آڌر تي ديڳيون پتائيندا آهيون. منهنجو ڀاءُ ته اهو چمچندو آهي سمجهو جتي به نياز هجي ٿيرات هجي اسان کي آدر ڏيندا آهن. پوءِ اسان ڇا ڪندا آهيون چانور ۾ ديڳيون وجهي من ۾ وجهي چانورن ۾ ديڳيون وجهندا آهيو؟ ديڳ ۾ چانور وجهي ان ۾ لوڻ مرچ هر شيءِ وجهي ڪري باهيون ڏيئي ڇڏيندا آهيون. آٽوميٽڪ ٻاترو دوست ٿيندو آهي. آٽوميٽڪ؟ ها آٽوميٽڪ هن مان گوشت ٻوتيون ٻوتيون پئجي وينديون اٿن هر شيءِ ٿيندو آهي آدر تي هلن ٿا. اهو ڪهڙو ڪاروبار آهي توهان جو؟ ڪاروبار نه هن ڀاءُ جي ڳالهه نٿي مان. اڇا ڀاءُ جي. ها مان ان ڀاءُ جي ڳالهه مان کي ايڪسپورٽ امپورٽ توهان جو معنيٰ کارڪن جو ڪاروبار آهي. ڏوڪا ڏنگ ڏوڪا اهي توهان ايڪسپورٽ ڪندا آهيو؟ ايڪسپورٽ ڪندا آهيون. ڇا ٿا سمجهو مستقبل ۾ توهان جو ڇا مستقبل آهي هن ڪاروبار جو؟ مستقبل نه ڏاڍو خراب آهي سائين. اهو ان جي ڪري ته ڏسو ٿا ان جي سيزن وائيز هيتري هوندي آهي. سيزن؟ ها سيزن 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 ها سيزن واري هڪڙي هوندي آهي. پوءِ جڏهن هلي ٿو ته ڪڏهن ڪاروبار نه سيزن ته هاڻي اچي ٿي گرميون اچن ٿيون. ها هاڻي اچي ٿي ويري گڊ هاڻي آيو نه تم جي ڳالهه. کجيءَ تي پاڻ چڙهي ويندا آهيو توهان؟ مان ته هڪ دفعو سائين چڙهي ويو هيم. اڇا ها اتي ئي بيهه رهو کجيءَ تي بريڪ وٺي وٺان. ها ناظرين هاڻي وقت ٿيو آهي شارٽ ڪمرشل بريڪ جو. 3 ايڊيٽس ۾ ڪيڏانهن نه وڃجو اسين ملون ٿا شارٽ ڪمرشل بريڪ کان پوءِ. توهان جي سائين ڳالهائيندو پروگرام پورو ٿي ويندو اسان. نه سائين اهو مان توهان کي ٻڌايان ٿو کجيءَ تي واقعو جيڪو مان چڙهيو هيم. ها اتي کجيءَ تي بيهه رهو في الحال پوءِ لاهيون ٿا توهان کي ٻڌايان.